ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. اڌياء ايڪويهون، شري ڪارتڪ ڀڳوان جي ڪٿا ۽ تارڪاسر دئيت جو وڌ. شري سوت جي مهاراج کان سونڪادڪ رشي پڇڻ لڳا ته هي مهاراج! شري ڪارتڪ ڀڳوان دئيت راج تارڪاسر جو وڌ ڪيو هو، اها ڪٿا ٻڌايو. شري سوت جي چوڻ لڳا ته هي رشيون! مهرشي شري نارد منيء جيئن راجا پرٿوء کي اها ڪٿا ٻڌائي هئي، سا ڪٿا مان توهان کي ٻڌايان ٿو. آڳاٽي ڪال ۾ تارڪاسر نالي راڪس ٿيو هو، جنهن جي ٻانهن ۾ ٻل ۽ تيج هو، جنهن سڀني لوڪن ۽ لوڪپالن کي جيتي ورتو هو. سڀ ديوتا سک ۽ سمپتيء کان پرتي ٿي ويا. هو اجر امر هو، تنهنڪري ان کي ڪوئي جيتي نه پيو سگهي. ديوتائون انهيء سان هر طرح سان يڌ ڪري ٿڪجي پيا ها. تڏهن برهما جيء وٽ اچي پڪار ڪيائون. برهما جي سڀني ديوتائن کي دکي ڏٺو. شري برهما جي سڀني کي سمجهائي چيو ته انهيء راڪس جو مرڻ تڏهن ٿيندو، جڏهن ڀڳوان شري شو شنڪر ڀولاناٿ کي پٽ ڄمندو. اهو ئي هن کي يڌ ۾ هارائيندو. منهنجي ڳالهه ٻڌي اپاء ڪيو، ايشور سهائي ٿيندو. ستيء دڪش جي يگيا ۾ سرير ڇڏيو هو، سا ئي هماچل جي گهر ڄائي آهي، جنهن شوجيء کي پنهنجو گهوٽ بڻائڻ لاء گهڻو تپ ڪيو آهي ۽ شوجي سماڌي لڳائي ويٺا آهن. جيتوڻيڪ ان ۾ ڏکيائي آهي، تڏهن به هڪ ڳالهه ٻڌو، توهان شوجيء وٽ ڪامديو کي موڪليو. اهو شري شوجيء جي من ۾ غصو پيدا ڪري، انهن جي سماڌي ٽوڙي، تڏهن اسان وڃي شو جي چرڻن تي مٿو رکي ڇڏينداسين ۽ انهن کي راضي ڪري ويهانء ڪرائينداسين. انهيء ريت ديوتائن جو ڀلو ٿيندو. اها رٿت تمام سٺي آهي. اهو سڀ ديوتائون چوڻ لڳا. وڏي پريم سان ديوتائن ڪامديو کي وينتي ڪئي. تڏهن مڇيء جي جهنڊي وارو ڪامديو پرگهٽ ٿيو. ڪامديو گلن جي ڌنش تي پنهنجو ٻاڻ چاڙهي ڏاڍي ڪروڌ سان ڪنن تائين ڌنش کي ڇڪي ورتو. اهي ڏکيا ٻاڻ شو جي هردي ۾ وڃي لڳا. شو شنڪر ڀولي ناٿ جي سماڌي ٽٽي ۽ هو سماڌيء مان جاڳيا. شوجيء جي من ۾ تمام گهڻو غصو پيدا ٿيو ۽ ڪامديو کي ڀسم ڪري ڇڏيائون. پوء ديوتائن ۽ ڪامديو جي استري رتيء جي وينتيء تي شري ڀولاناٿ انهن کي وردان ڏنو ۽ چيو ته هي رتي! اڄ کان پوء تنهنجي پتيء جو نالو اننگ ٿيندو. اهو سرير کان بنا ئي سڀني تائين پڄندو. هاڻي پنهنجي پتيء سان ملڻ جي راهه ٻڌ. ڌرتيء جي وڌيل بوجهه کي دور ڪرڻ لاء دوآپر يگ ۾ يدو ونش ڪل ۾ ڀڳوان شري ڪرشن جو اوتار ٿيندو. تڏهن تنهنجو پتي شري ڪرشن جو پٽ پرديمن جي روپ ۾ ڄمندو. منهنجو وچن ڪوڙو نه ٿيندو. ڀڳوان شو جيء جي ڳالهه ٻڌي رتي رواني ٿي. پوء شري برهما ۽ سڀئي ديوتائن ملي ڀڳوان ڀولاناٿ وٽ آيا. برهما جن چيو ته هي پرڀو! توهان ڄاڻي ڄاڻڻ هار آهيو. تڏهن به هي سوامي! ڀڳتيء وس توهان کان وينتي ٿو ڪيان. هي ڀوليناٿ! تارڪاسر نالي دئيت سڀني جيون کي ڏاڍو ستايو آهي. ۽ ان کي وردان آهي ته هو توهان جي پٽ هٿان ئي مرندو. سڀني ديوتائن جي من ۾ هيء چاهه آهي ته هي ناٿ! ديوي ستيء هماليه جي گهر جنم ورتو آهي. پاروتيء تمام گهڻو تپ ڪيو آهي. هاڻي توهان انهن کي انگيڪار ڪيو. برهما جي وينتي ٻڌي شري شو جيء سک ماڻي چيو ته ائين ئي ٿيندو. مهاديو پاروتيء جو هٿ سويڪار ڪيو، تڏهن اندر ۽ ٻيا سڀ ديوتا من ئي من ۾ خوش ٿيا. مني جن ويد منتر پڙهڻ لڳا ۽ ديوتا شو جي جئه جئڪار ڪرڻ لڳا. بوليي شنڪر ڀڳوان ڪي جئه. طرح طرح جا باجا وڄڻ لڳا، آڪاش کان گهڻن نمونن جا گل وسڻ لڳا. شو پاروتيء جو وهانء ٿيو. سڀني لوڪن ۾ آنند ڀرجي ويو. مهاديو، پاروتي پنهنجي گڻن سان گڏ ڪيلاش تي رهڻ لڳا. انهيء ريت ڪجهه وقت گذري ويو. تڏهن شهن مکن واري سوامي شري ڪارتڪ ڀڳوان جو جنم ناهري مهيني جي ڇٺين تٿيء تي ٿيو. شري ڪارتڪ ڀڳوان جو جنم ديوتائن جي شتروء تارڪاسر دئيت جي مارڻ لاء ٿيو هو، جن يڌ ڪري تارڪاسر کي ماريو. ان ڪري شترو ناس معنيٰ دشمنن جي ناس ڪرڻ لئه ۽ جلد منوڪامنا پوري ٿيڻ لئه شري ڪارتڪ ڀڳوان جي پوڄا ٿيندي آهي. انهن جي پوڄا سان جيو کي سنتان پراپتي ۽ سنتان سان لاڳاپو رکندڙ ڪشٽن جي پيڙا جلد ناس ٿيندي آهي. جهڙيء طرح هر مهيني ڪرشن پڪش جي چوٿ تي شري گڻيش ڀڳوان جي پوڄا ٿيندي آهي، تهڙي نموني هر مهيني جي شڪل پڪش جي ڇهين تٿيء تي شري ڪارتڪ ڀڳوان جي پوڄا ٿيندي آهي. شري ڪارتڪ ڀڳوان ديون جا سيناپتي ۽ شڪتيء جا ڀنڊار آهن. تڏهن ته چيو ويو آهي. ديو سيناپتي اسڪند، ڪارتڪيء ڀوودڀو، ڪمار گوه گانگيء، شڪتي هست نموستي. هنن کي ڏکڻ دشا جو ديوتا چيو ويو آهي. ويد، شاستر ۽ پراڻن ۾ سوامي ڪارتڪ جو جنم مشهور آهي. تنهن کي سنسار ڄاڻي ٿو. سو مان شري شنڪر مهاديو جي پٽ جو چرتر ٿوري ۾ ٻڌايو آهي. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي ايڪويهون اڌياء پورو ٿيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. گهنڊ گهڙيالا توريون تون تارا جاڳائڻ لئه وڄن نغارا گهنڊ گهڙيالا توريون تون تارا جاڳائڻ لئه وڄن نغارا جاڳي رام ريجهايو جاڳي رام ريجهايو واري جاوان بلهاري جاوان مهينو ڪتيء جو آيو آيو. سونوڪتيء جو. پاڻ به جاڳو ٻين جاڳايو. ڪٿا ٻڌڻ ۾ سرتي لڳايو. پاڻ ڀي جاڳو ٻين جاڳايو. ڪٿا ٻڌڻ ۾ سرتي لڳايو. ننڊ جو ڀوت ڀڄايو. ها ها ننڊ جو ڀوت ڀڄايو. واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. ورت ڪتيء جو رکو رکايو. ديا ڌرم پڃ ڪيو ڪرايو. ورت ڪتيء جو رکو رکايو. ديا ڌرم پڃ ڪيو ڪرايو. درشن گروء جو پايو. ها درشن گروء جو پايو. واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو. ڪهي ٽيون ڪم ڪوڙا ڇڏيو. ڪهي ٽيون ڪم ڪوڙا ڇڏيو. گر گوبند سان من کي گڏيو. سڦلو جنم بڻايو. ها سڦلو جنم بڻايو. واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو. جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارتڪ ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻگان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ، ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاءِ ڄڻ ٿي، مهينو سڄو ڀڳتن لاءِ ڄڻ ٿي، جڳ ۾ پارس سمان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي، هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. هن تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهربان. سوامي جئي ڪار ڪت ڀڳوان. اوم جئي ڪار ڪت ڀڳوان. سوامي جئي ڪار ڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪار ڪت ڀڳوان. اوم جئي ڪار ڪت ڀڳوان. اوم جئي ڪار ڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي.